برادران اسلام جمعي جو موضوع جنازي جا مسئلو مسائل تنهن جي باري ۾ خطبو هلندو. اچانڪ ضرورت هن موضوع جي ايتري لا پئي ته هي فاني دنيا تنهن مان روزانه ڪيترا اڄ انسان پنڊ جي زندگي پوري ڪري موت جو ڪڙوو ۽ تکو ڍڪ ڀري پنڊ جي عزيزين کي غمگين حالت ۾ ڇڏي هن دنيا مان وڃين ٿا. تنهن پٺيان ڍڳ مسئلا پيدا ٿين ٿا. ڪفن دفن تنهن جو مسئلو هئي ٿو. تنهن سواء تدفين پٺيان پڻ ڪيئي مندا اڀا ٿين ٿا. ته هڪڙو ته موضوع ان ۾ ئي اچي ٿو جي فڪر آخرت جي پان ڳالهه ڪيون، جڏهن ٻيو موضوع ئي آهي ته مسئلو مسائلو جنهن جي پان کي ضرورت پئي ٿي، فڪر آخرت ئي ته ٻئو ضروري مندو آهي جي هر مومن هر مسلم تيار رهي هي دنيا ڇڏي لا تيار ٿئي قبر جي اندر ٽين سوالين جا جواب ڏني لا تيار رهي قيامت واري ڏينهن الله تعالي کي سامهون اڀي لا ڪري جت هن کي ڪئي سوالين جو سامنو ٿيندو ۽ سامهون پل صراط هوندو. اهي مڙئي تياريون ٻئو ضروري آهن. آپ صلي الله عليه وسلم فرمايو، خوش نصيب اهو انسان آهي جنهن جي عمر لنبي هئي ۽ نيڪي مٿي زندگي گذري. جنهن جا 60 ورهيه عمر ٿي وئي، جنهن کي 60 ورهيه عمر ملئي، پوء جيڪڏهن ان پنڊ جي نفس کي جهنم جي آگ کان بچائين ناهي ته ڪوئي هاڻي حجت هلندي ڪين ان جي، ڪوئي عذر ڪين هلندو. اچانڪ حادثي ۾ وڃي ان جو مندو النگ آهي. پڻ اڪثر پان ڏسون ٿا پنهنجي نظر اڳيا پنهنجو عزيز ٻائي ڪه ڀائي جڏهن آخري حالت ۾ هوئي ٿو ته پان کي ڪرو ڪرڻو کپي. ڪيئي ته اهڙا پنهنجا عزيز پان وٽان جدا ٿيا آهن، جنهن جي باري ۾ ڪنهن چوڻ واري چيو ته ڪئي الوداع بنا موڪل آهي. پڻ گهڻا اهڙا پڻ آهن جي پان آٽا ڦيرا ڏيون پيا ۽ ان جي تياري هئي ٿي. آخري حالت ۾ انسان هوئي ٿو ته ان مٿي اي پريسر ڪڏهن نه ڪري ۾ اچي جي هرون ڀرون تون ڪلمون پڙهه. تنهن جو ڪارڻ دنيا ڇڏي جي ويادي، سامهون موت ۽ آخرت جو سفر، اهو ٻئي سفر ۾ لڳو پيو هئي ٿو. نه ان کي هرون ڀرون چوڻو جي تون ڪلمون پڙهه ته هڪڙو هن جو هوش عقل اوڇو ڪم ڪري ۽ ٻيو شيطان اتي حاوي وي ٿو هن مٿي تهر شيطان جي وڌاري پريسر ڪرائي نه هن کي انڪار ڪري جي توهارو ڪلمون نٿو کپي ته سڄو فيل ٿي ويو. اتي ڪرو ڪيو کپي نه ڪلمي لا پهرين ڪلمي جي بشارت پياري نبي جي فرمان جنهن شخص جو آخري ٻول لا اله الا الله زبان ٿي نڪريو ان لا ڪري جنت. اڳلي حديث جنهن شخص جو آخري ٻول لا اله الا الله خالصا من قلبه اخلاص جي ذريعي ان جي دل مان نڪري ان لا ڪري جنت جي بشارت. ته هاڻي جڏهن هن جو آخري ٽائيم آهي تهر اتي پنهنجون هڪڙيون فالتو ڳالهيون نه ڪرڻيون، ٻيو اتي ماحول گندو نه رکڻو، ٽيو اهڙي ڪوئي ڳالهه نه ڪرڻي جنهن سان ان کي ٽينشن ٿئي، صرف ۽ صرف آرام سان اهڙو چيچٽ نه، آرام سان جيڪو عزيز ويٺو هئي ان کي ڪلمون پڙهيو کپي لا اله الا الله محمد رسول الله. پاڻ ته ٻئي ڳالهين ۾ لڳا پيا هوندا اتي ان وستو جي ضرورت آهي. حديث ۾ ذڪر پياري نبي جو حڪم لقنوا موتاڪم لا اله الا الله آنجو جيڪو انسان ڇيلي حالت ۾ آهي ان کي تلقين ڪيو لا اله الا الله جي ۽ آڙ تي پڙهو پيا آنجو اي ذڪر سڻي ان جي زبان مان لا اله الا نڪرندو. پڻ اڪثر ئي ڏٺي ۾ اچي ٿو ته جيڪو جن لين جو وهي ٿو خاتمو اهڙو ج ٿئي ٿو. شڪاري وهي ٿو ڪتين کي بڇون ڪندو مرندو. چور هوندو انهي جي چورين کي سڏ ڪري ڪري پنڊ جي جان پوري ڪندو. لقنوا موتاڪم لا اله الا الله. لا اله الا الله جي تلقين ڪيو. هن جي زبان مان لا اله الا الله نڪريو ٻيڙا پار. هاڻي پان ڪرو ڪيون ٿا پنهنجون ڀلون. لا اله الا الله زياده ناهي. پنهنجي هن جنهن ڏيرڙي ۾ هي ڏوسل پيو آهي اتي ڪنهن قسم جي ڪوئي صفائي ناهي. اتي هڪڙا قيمتي روح قبض ڪريلا فرشتا اچندا. پاڪ باز فرشتا اچيندا. اتي ماحول صاف کپي گندو ماحول نه کپي. صفائي سو فيصد کپي. اني اسلام ته ڏسين صفائي جو آهي نه پاڪي صفائي اڌ ايمان آهي. پاڻ گهر اوٽا اڱڻ ناريو ٿا رڳو اڪڙو رڳو گندگي رڳي گندگي پئي آهي. اهي صفائي اسلام پاڪي اهڙي ناهي ڏسي جيڪو اڄ پان ۾ رهي. اسلام سڄي صفائي اهو ڏسين جنهن جو ذڪر اڌ ايمان ۾ آيو. گهر صاف رکو. ان ميت کي اهي انسان ڇيلي حالت ۾ جائي. ٿوري وار ۾ ميت جو ان تي ليبل لڳڻ وارو آهي. ان کي ڊڄاريو نه جي ابا تون ته هاڻي ويو پيو ائين. منهنجي هڪڙي حاضريء جو انوڀو آهي. آٽي تي وياسون. خير ڳالهه ڪئي پئي جي الله هن بيماريء مان اڪاري پار ڪري ڇڏيندو. الله وڏو آهي. ذڪر هليو پئي ته وري ٻيو ڪير آيو اچيندي سر ته ان کي ڏسندي نه ڊانڍ ڏني. چي ان بيماري مان هو نه اٿيو، هو نه اٿيو. تر هن هڪڙو نه ٻيو ساهه کنيو ايتري مئي ويو. منهنجي نزديڪ هن انسان تي خون جو قلم لڳو کپي. جي تو ذڪر اهڙو ڪئي ڳالهه اهڙي ڪئي هن کي درپ پيو هڪڙو ته وڃڻ جي تياري هئي نه صفا تري روانو ٿي ويو. ها آنکي اهڙو هئي جي هن کي تڪڙو روانو ڪرڻو آهي ته واندو ناهي. ائين نه چئو جي مون کي سڃڻي ٿو ڪي نٿو سڃڻي. ڀئي توکي سڃڙي ڪي نه سڃڙي تنهن ۾ ان کي ڪهڙو فائدو؟ جي ڪرو سڃڙي لاٿين توکي ته تون موت کي پائون هٽائي ڇڏيندين؟ اهڙو ڪي آهي نه منڌو. بلڪه آنکي سڃڙي ڪي نه سڃڙي ۽ وڃي نه ان کي تسلي ڏيو جي الله وڏو آهي الله جي رحمت ڪشاده آهي الله مڙني تي رحم ڪندو. اهي ته لفظ نه زبان مان نڪري نه ٿو. اتي اڀي نه کوٽي ڍانڍ جي ڏيڻي چي الله هي تنهنجي مايا وئي ڪيڏا تون ته اڌ ناهين رهين تنهنجون اکين اهو اکين ناهي رهيون اي الله هاڻي تو وٽان اٿيا جي نه ٿو نه اتي ئي چئي سگهو ٿا جي رب تا اهي جي لاڏلا لاڙي ڇڏي چاڙهي ڇڏي چوڙها چمار الله وٽ ڪنهن وستو جي ڪمي ناهي تسلي ڏيو تسلي ان کي تيمار داري چواجي ٿي. بيمار انسان ٿئي تنهن تان آٽو ڦيرو ڏيو. پر آٽو ڦيرو جيڪو ڏيو تنهن ۾ ان کي هرورايو نه. مون کي تون سڃڻين ٿو مطلب هي آهي هي ته ڌمڪي هڪڙي آهي. هير پاڻ هڪڙي ٻئي کي کيتر جي معاملي تان چئون ته هر ڪورو چوندو مون کي تون سڃڻين ٿو. مطلب هي جي ڌمڪي ڏني منهنجي طاقت توکي خبر آهي. اهي جي ڌمڪي اتي واپرايون پيا ان انسان تي جنهن جي سڪرات لڳي پئي آهي غلط اهي لفظ نه چيا کپين. پان وٽ اڳي، اڄ نه، ياسين پڙهي جو مدو هو. ڏوسل کي سڪرات لڳي، سڪرات، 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 سڪرات گهڻي. چئه ها پوء ميان جي کي ڪوٺي اچو، ياسين پڙهايو. اي ياسين وارو مدو آهي نه. ضعيف مدو آهي، ضعيف معاملو آهي. تنهن سواء هن جو روح قبض نٿو ٿئي هاڻي. پان کي ڏکيو گهڻي لڳي. انسان الوٽ پلوٽ ڪري پيو، حالت گنڀير ٿئي. الله ان موت جي سختيء کان ان سڪرات جي تڪليف کان پان کي بچائي. حقيقت ۾ سڪرات جي تڪليف گهڻي هئي ٿي. خود آپ صلي الله عليه وسلم کي پئي تڪليف ٿئي، تڏهن فرمايو، ان للموت سڪرات، بيشڪ موت جون سختيون ئي، سڪرات چواجي سختيء کي ٿو، تڪليف کي چواجي ٿو. پورو ذبح ڪيو ته اهو هيڏا ٻڪري جي سير نه هيڏا سوئي مان ڪر ڏورو نه ڪريو اي عقيدو آ غلط آهي صدقو خيرات جيڪي زندگي ۾ ڪنهن سيج هلندو هاڻي پورو کي ايتري لاء ذبح ڪرڻو جو هي جپاٽي مري ۽ جان ڇٽي. نه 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 اي مندوج غلط آهي. لا اله الا الله جي تلقين ڪيو، ذڪر و اذڪار ڪيو، پر اهڙا چيچٽ اتي نه کپين جي نه ائين پنڊ سمجهي سگهو نه هو سمجهي سگهي. نه اهڙو ڪو ڪمزور دل هئي نه جي آٽي تي آيو ته هن کي چئو ذرا کن ٻاهر ويهه واندو ناهي تون ڀلي ڪري جي ڪري آوين پر هرون ڀرون منهن ڏسڻو نه پوء وڃي اتي پريان ڳالهه ڪرڻي چئه نه هتي ته ڪو صفائي هئي نه ليئو اگهلو هو منهنجا مکي سي مٿي منهن تي وٺيون هيون نه بنباٽ ٿيا پئي نه هيئن هٿ سين ڪئين پئي تر ٻيو چوندو هن ويچاري چئين ته مون کي پاڻي ڏيو هاڻي ڪري ۾ هو ڪري ۾ نه توکي ڪهڙو هتي غيب جو علم آهي جي پاڻي جو چئين تي ان ڇوڪري کي سڏ ڪئين تي اي مڙئي غلط پوء انومان نه ٿئي آيو ٽيم فيڪس ٽيم فيڪس جڳهه تي موت آيو خبر ڏني جي آهي پاڻ وٽ وڏو وانڌو هلي ٿو جو مسيتي ۾ اعلان نه ڪيو مرنار جي وفات جو اعلان نه ڪيو جنازي جو اعلان ڪرڻو پوندو هڪڙي ضرورت آهي بيشڪ مسجد عبادت لاء آهي الله جا گهر آهن لائوڊ ۾ ٻانگ اچي ٿي نماز لاء سڏ ٿئي ٿو هيء جنازي جو اعلان آهي مسيتي ۾ نه ڪنداسين ته پوء ڪيئن اعلان ڪنداسين پوء ڍول وارو ته دور ويندو رهيو جي نڪا پوء ڪرو جي مسيت ۾ اعلان نه ڪيون جنازي جو ته راڄ جي وچ ۾ ڍول وڄايون ماڻهو مڙا ڀيرا ٿي تيار ڳالهه ڪيون جو پٿو پير جي نه ته فاني دنيا مان لاڏاڻو ڪري ويو نه اعلان ڪيو جنازي جو هي وقت آهي ته جنازي ۾ شريڪ ٿي سگهي. ڏٺي ۾ هي اچي ٿو جنهن ڦريء ۾ اڳي جنازو ٿيندو هو ته ٽوٽل ڦريء وارا ٽول ڏوسيون مڙئي لاهي ڦڳائي ڇڏينديون هيون. هاڻ ته سختي اهڙي رهي مرنار جي زال کي پڻ ذرا کن ٽول ٽڪ لاٿي ۾ واندو اچيندو هوندو پر هي سو گهه لاٿا کپي ڪنهن کي عورت کي. باقي سڄو ڦريو اي لکار وار وارلو لاٿائون پوء مون اعلان ڪيا وارلو نه ڀولي ٻوهي سڄي پڇم مان ڪڍائي ڇڏيائين انهي جو مڙني کان وڌاري فتوو نه پريسر پڇم تي منهنجو آهي نه انشاء الله ان ۾ آئون ڪامياب وئي آهيان پهلو وارلو لائڻو پوء ڀولي لائي رکڻي پوء الله تعالي اي ٻوهي روانيون ڪري ڇڏيا ڪرو رسمون يا داڳينا. سڻي اڳي اهڙو ٿيندو هو جي ٽيپ ريڊيو بند ٿيندو هو ڳوٺ ۾ غم ٿيندو هو جي ڦريء ۾ ماڙهو راڄ ۾ ماڙهو مري ويو آهي پر هان ڪيئن نه هج پانڪي چالو پئي وئي موبائل ۾ گائنا پيا ناريون واٽس ايپ چالو پيو هو ماڙهو نيڪ بد مري ويو ڪا ڪيئن احساس ئي ناهي غم ڏک اهي نه سي پان ايترا بدلي ويا آهيون مطلب هي جي پنهنجو دل جيڪو هو اڳي نرم هو هان سخت ٿي ويو. اعلان ٿيو، بنتا ڪوشش پان کي دعا ان کي ڏني کپي نه قرآن مجيد جي اها آيت جيڪو انا لله و انا اليه راجعون آيت جو مندو هي آهي ته جڏهن انهي مٿي ڪوئي مصيبت اچي ٿي تيار چين ٿا انا لله و انا اليه راجعون اها پان لاء جي مصيبت آهي ته پان انا لله چئي سگهون ٿا ان پوء صبر جيڪو ڪيون ٿا ان کي جنت جي بشارت آهي. ليدي ڪر اعلان ٿيو، جنازو تيار ٿيو، منهن ڏکاري جي رسم ايڏي ججهي نه کپي، ڪلاڪن جا ڪلاڪ پان اتي اڀي رهون ته هو اچي ٿو، هو اچي ٿو، هو اچي ٿو، هو اچي ٿو، اهڙو ڪي مندو آهي نه. جيڪڏهن آخري ديدار ڪنهن عزيز ڪيو ته واندو ناهي، انهي جي ڪنهن ديدار آخري نه ڪيو ته ان تي پڪڙ ناهي. پر هرون ڀرون مڙئي کي منهن ڏکارڻو، ڪئي اهڙا جنازا ويندا جيڪو منهن نعري جي لائق ئي نٿا وين، ان جي حالت اهڙي ٿي وڃي ٿي، عزيز منع ڪيئي پيا جي منهن نه ڏکارجا نه ڏکارجا، تانء چار ڄڻا پريا اتي رکي کٽن ۽ چي هان ڀلي هليا منهن نعري لايو. اهڙو هرون ڀرون ناهي، ضرورت پرماڻي منهن ڏکاري سگهون ٿا، ضرورت پرماڻي جي ڪنهن کي منع ڪري ڇڏي جي ڀئي منهن ڏکاري جي پوزيشن ناهي ته ڪيئن وانڌو ناهي. پر منهن نهارڻ لازم، واجب، ضروري آهي نه. آ ليڊيز وڌاري اچين ٿا انهي جو مندو هي جو هي ته جو منهن نهارڻ وياسون. اموڪ اهڙا شريعت جا مندا آهن جنهن ۾ پان جيئري مرد جيئري مرد جو ان مئل مرد جو پڻ منهن ڏسيون نه ڏسي سگهين اهڙيون ٽيڪ پابنديون آهن. پان اسلام وارا آهيون مسلمان آهيون ته پان کي اهو پابندي رکئي کپي نه. نه ان ۾ خلط ملط ڪيترو مندو ٿئي ٿو. هڪڙو انسان هن جو گهر اڱڻ اوٽو ٽونڪو آهي. ان جي آڪاء جون ڏهه 20 ٻايون آويون ۽ نه سڄو راڄ مٿان ڪڙڪي سئو 200 ٻيون ٻايون ٿي وڃي اتي جڳهه آهي نه سي. پوء واندو ڳنو جي اسان کي ڪنهن منهن ڏنو نه اسان کي ڪنهن ڪڇايو نه او ته او پنڊجي ۾ لڳا پيا هئا حقيقت ۾ انهي تي انهي جي حالت گنڀير آهي. حالت ان جي خراب آهي، مرڻو ٿي ويو آهي، عزيز تنهن جي لاش پئي آهي، نه آنکي ڪرو هو ڀليڪارون ڏئي، نه پوء جر وينيون ته انهن جا اڱڻ اوٽا اهو اکڙيا پيا هئا، نه ٿان هيڏا پيا هئا، نه ليا هوڏا ٽنگيا پيا هئا، آنکي انهن جي ڇيڙتي ڪري ضرورت ناهي نه ڪلا وڃو ٿا، نه ويو کپي. عورت جي ان ليول جي تعزيت جيڪڏهن ان نيت سان وڃي ٿي ته پابنديء نه وڃي. مرد جيڪو وڃي ان کي تسلي ڏئي، تعزيت جو مطلب تسلي آهي، تسلي ڏئي، تسلي جي صبر ڪيو، شانتي رکو، صبر صبر امن. خير جنازو هليو ته ڪلهو ته ماڙهو جي ڏين ٿا. ڪلهي ۾ پان ٻئو فعل ايون. اموڪو ڳوٺ آهي جنهن مان مقام دور آهي اتي آرام سين ڪلهو اچي ٿو. اموڪو ڳوٺ آهي مقام قريب آهي اتي ڪلهو ٺاهي نٿو اچي. ان ڀيڙ ڀاڙ ڀيڙ ڀاڙ هر ڪنهن کي اهو ئي ٿو جهپاٽي ڪلهو ڏيون جلدي جنازي جي نماز پڙهائجي نه اسين ڀڄون. جنازي ۾ شريڪ ٿياسون ڪنڌ ڪلهو ڏنو نماز پڙهياسون. جنازو تنهن مٿان مٽي وري وئي. قبر سرخي ٿئي، ايتري ٽيم سان اڀاسون ته ڊبل ثواب ملندو، ٻه قيراط، هڪڙو قيراط ڏونگر احد کان وڏو آهي ته ميت پان کي لاڀ ڏيرائي ڪه نه ڏيرائي؟ ڪلهو ٺاهي ڏنو کپي. ان ڀيڙ ڀاڙ جي ڪري جهجهي ٿي وئي. ته ڪلهو جي نه ڏئي سگهياسون ته پنهنجي حاضري ئي پڻ ثواب ۾ شامل آهي. هرون ڀرون ٻين کي ڌڪو ڏيڻو هڪڙا چئي لين لڳايو لين لڳايو مون جهڙا ڀورا پريا لين ۾ اڀا ويندا ٻيا وچان اچي ڪلهو ڏين پيا پوء ٺيلم ٺيلي ٺيلم ٺيلي اهڙي دين ۾ پا ڪرو ڪرو دين ۾ ڳالهه وجهي ڇڏئي آهي پوء ويچارو عزيز رهيو ضعيف آهي ان وٽان جي نتو هلاجي بيمار آهي معمر آهي، نتو ڪلهو ڏئي سگهي، تانء هروڀرو چئه جنازو اڀياريا اهو ڪلهو ڏيندو. اهو آيو، حاضري ڏنئه، هن کي درجو ٿي ويو. هروڀرو ان جي ڪنڌ ۽ ڪلهي مٿي جنازو نه رکو، جيڪو کڻي سگهي روانگيء سين هلو. خير عرب ۾ مڪي ۾ ته اهو جيڪو سنت طريقو اهو اچي پيو، جي جنازي کي تيزيء سين کڻي وڃو. پر پان وٽ جنازي کي صفا پان ڏاڻ ڏئي ڇڏيون ٿا، هران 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 چرڻ به نٿا ڏيون. اهڙو ڪو نيم کپي نه. ٻيو طريقو پان فعل ڪيو ڪڍيو آهي، جنهن جا عزيز وڇڙي وڃن ٿا. بيشڪ انهن کي ڏک ٿئي ٿو، پر جنازو هيئن روانو ٿيو ته منجي ۾ هڪڙو اڳيا مٿو ڏئي اڀي رهي، هڪڙو پٺيان پاڳاندي کي جهلي. پوء ائين جي لڳاتار وڃي پيو ڪلهي ڏني وارن کي ڪيتري تڪليف ٿئي. اي ٻوهه فالتو ۽ ڪلهي ڏني سوا. هاڻي طير جي انهي کي چوان ته ڪنهن جو مامو، ڪنهن جو ڪاڪو، ڪنهن جو عزيز، ڪنهن جو ڀاء، طير ڏکيو لڳي. ته هي پهرين جا اعلان ڪيون ٿا، جنازي کي صرف پاڳين جي اندر ڪلهو ڏني وارا وين، وچ ۾ جيڪو جهلي ايندا جي جنازو تنهن کي جهٽڪو اچيندو نه لوڏا کڻندو، ان کي جهٽڪو اچي ڪه لوڏا تنهن سان ڪيئن فرق پئي وارو ناهي. عمل کپي ڀيرو. ان جي پاڻ لوڏو نه ڏيڻ ڏنو نه عمل ناهي تان آن وارو هتي اڀيڻ صرف ماڙهوئين کي ڊسٽرب ڪئين ڦري ڦيرو ڏيڻو وري هٽڻو اي مڙئي ڏيکاوي جو ڪم آهي ضرورت ان جي ناهي ڪلهو صحيح ڏنو جنازو پڙهياسون ته اعلان ٿئي ٿو قرض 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 ضروري ناهي جي مڙئي جنازن تي قرض جا اعلان ڪيون پاڻ خبر آهي جي هي وڏي واپار وارو ليتي ڏيتي آهي ته اعلان ڪيون نه ڪا هرون ڀرون اهڙو آهي نه پاڻ قرض اعلان ڪيون ڪه نه ڪيون ان جي ڪٽنب کي خبر ٿئي جي هن جو مڱندو هيترو هن مٿي لهڻو آهي هي ڀريو کپي نه لهڻو طير ٿا چون ته ها وارث ڀري لاء تيار آهيون پر پوء آنا ڪاني گهڻا کئين ٿا اموڪ روايات جي مطابق ميت قبر ۾ پڳو مڱندو باقي آهي هي لهڻو پورو نٿو ٿئي اي حجي ٽنگيو پيو آهي. لهڻو ڀرابو تنهن پٺيان ان لاء ڪري آساني ٿيندي. پاڻ نٿا لهڻو ڀريون. ان جي کيتر جا وارث، مال جا وارث، زمين جا وارث، مڪان جا وارث، ٻئي ڪنهن تي جي هن جا آنا هئا ته ان کي هلايون پيا، جي ابا توکي هيترا ڏني وين، هو پڄائي وڃ، پر پاڻ قرضو ناهي ڀريو. اهڙا مندا ۽ چوپڙو ٻولي ٿو. خير! لڳايو صفون، جر صفون لڳايون. طاهر هڪڙو پنڊ جي حاضري جتائي ٿو، اڪيء تي صفون لڳايو، اڪيء تي. هاڻي اڪيء تي هتي صف لڳائجو، اي نه حڪم پوء ڪو لڳايون. کپي ايتريون صفون لڳايو. صحابه چون ٿا، جي اسين صفون لڳائيندا هئاسون. ڪيتريون لڳائيندا هئاسون؟ تري، پنج، ست جو ذڪر ئي ناهي، کپي ايتريون لڳايو. وري ٻيو پنڊ جي حاضري جتائي، سجدي قدر اڀيو، سجدي قدر. هتي سجدو نماز ۾ آئي نه پوء اڀي جو ڪرو وي. هو هن کي چئي پيو تون پانء هٽ، هو هن کي چئي پيو تون پانء هٽ. اهي صرف امام جي جوابداري وي ٿي جي صفون سڌيون ڪرائي، باقي ٻيو هو مڙئي کي رڳو هو هن کي چئي پيو هٽ پنڊ ته ڏسي نه ٿو جو پنڊ اوتري موڙ اڀو آهي نه ٻئي کي چئي پيو جي ائين پاڻ اوتري موڙ اڀو آهي. اڪثر ائين نعري لئه جا اهڙو ٿيو آهي. جيڪو غلط اڀل هوندو، جنهن جي صفه ٽيڙي هوندي، اهو ج ٻئي کي چوندو جي ائين سڌي ڪيو. پنڊ سڌو ٿيڻ چاهيج نه ٿو. خير جنازو ٿيو، نماز ٿئي پوري. نماز ۾ پاڻ کي لاڀ مليو. ڪيترو لاڀ مليو؟ جنازي جي اندر جيڪو شريڪ ٿيا 40 اهل توحيد جيڪڏهن آهين اني سفارش ڪيون جنازي لاء اخلاص سين جنازي جي معافي ٿي وڃي ٿي 40 ٻي روايت ۾ 100 سو تنهن جي اندر 40 موجود آهن. ڪم سي ڪم جيڪڏهن 40 هئين، اهل توحيد مخلص جنازي جو ٻيڙو پار آهي، اهو ڪامياب آهي. پر شرط هي جي اخلاص سي دعا گهرين اني صحيح دعا گهرين. ائين نه جي خالي حاضري به اڀا هئا، پوء ڪرو ٿيو ڪرو نه ٿيو سلام واري نه پوء چئي ها هلو هلو غرض ڪيئن ٿيو. جنازو رکيو. جنازو رکڻ تر واندو اچي ٿو. ڪن پاسا رکڻو، ڪيئن رکڻو، ويچارو امام هئي ٿو يا پڙهيل، اهو ڏسي، جي پاڳاندي نه رکو، پوء چئي ٿا نه هتان نه هتان، ان جيئن ڏسائين ائين رکو. ڪارڻ ڪه ان شريعت جي ڳالهه ڪئي، پنهنجي مرضيء جي ناهي ڳالهه ڪئي، ان کي ٺيلهي ڪڍي ڇڏيون ٿا. ملڪ ۾ هتي ڇيپرون وهن ٿيون، ڪچيون وهن ٿيون، امڪ جڳهه تي مٽي ڪچي وهي ٿي. وڍ ڪري مٿان پان جھجھي جيڪو قبر مٿان مٽي ڏني، گھر اونچو ٿي ويو. پوء جو پاوڙي وارا هلين پيا، هلين پيا، هلين پيا، پاوڙي سان مٽي واري واري دود ڪيو، مٿي ڪڪري ڏني. ٿوري کن ڏينهن ۾ قبر ويهي رهي ٿي. تير مسئلو پيدا ٿئي ٿو. شريعت ڪهڙو حڪم ڏنائين؟ ويٿ جي برابر قبر کپي، جھجھي مٿي کپيج نه اونچي. مٽي بچي پئي، مٽي بچي پئي ائين ٺاري ڇڏيو آڙ تي پکڙي ڇڏيو، اها مٽي بني ويندي، آڳڙ ٻئي کي ڪم اچي ويندي. هئي. ڇيپر ترٽي ٿي، جهري ٿي، تير به مسئلو ٿئي ٿو، جي هان اسين ڪرو ڪيون، پهرين ڪلا ايڏا ڍڳ ڏيڻ ڏنا، تير جي ڪير ويچارو ميان جي مولوي امام ڪڇي ته ان کي پان دٻائي ماٺ ڪرائي ڇڏيون، جي توکي خبر نه پئي، هائو دين جي ان کي خبر نه ٿي پئي، باقي ائين جو رڳا هڪڙا دين جا ٺيڪيدار آهيو. مٽي ٿئي پوري، هاڻي اڃا پڻ منڌو آهي. قبر جڏهن سرخي ٿي ويئي، مرد ۽ هڪ عورت، پوء ڪرو ڪرڻو. هڪڙا ته جنازو پڙهي روانا ٿي ويا، انهن کي هڪڙو قيراط ثواب مليو، ٻيا ڊٻل قيراط وارا موجود آهن. جنهن جو عزيز هئي ٿو، اهو اچي تير چئي ٿو، آواز ڪيئن ٿا چئه، ابا هان ڀلي دعا گهرو. تير ٻيا چئن ٿا، چئه ها دعا گهري جي جنازو پڙهياسون سي. ها اتي جراڪن منڌو هلندو. اتي منڌو هي آهي. ته ابو دائود جي روايت آهي، ابو دائود ڪتاب آهي حديث جو، آپ صلي الله عليه وسلم هڪڙي موقعي تي جڏهن قبر سرخي ٿي وئي، ميت دفن ٿي چڪو، ته وقف علي قبره ان ميت جي قبر مٿي اڀا آهن. وقف، ميت جي قبر ته قبر پنڊ مٿي نه قبر جي آڙ تي اڀا آهن. سمجهي جو ئي رهيو. قبر جي آڙ تي اڀا. وقال، ان فرمايو، استغفروا، استغفروا، جيڪو عربي پڙهيا آهن، عربي سمجهن ٿا، انهي کي خبر آهي، استغفروا، هي امر جو صيغو آهي، يعني حڪم، جنهن کي آرڊر چواجي ٿو، آديش. استغفروا ۽ استغفار ڪيو، ان جمع جو صيغو آهي، يعني ۽ مڙئي. عربي جيڪو سمجهن ٿا، انهي لاء ڪري. امر جو صيغو آهي ان جمع جو، ۽ مڙئي هن ميت لاء ڪري دعا مڱو. اچي ويو نه حڪم. پوء ڪا اتي نيڙيون ڇڪيون نه هيئن مسئلو نه هونئن مسئلو. استغفروا لاخيڪم، ڪم ايتري جمع جو صيغو اچي ويو ۽ مڙئي. واسالوا له ان ثابت قدميء جو سوال ڪيو، صيغو امر جو ان جمع، آديش، حڪم، آرڊر، ان مڙئي لاء ڪري جيترا آهين. ائين نه جي اموڪ ڀلي دعا مڱين نه ها آئين وڃو وڃو اهڙو اهڙو ناهي. اتي جيڪي آهين انهي مڙئي کي حڪم. واسالوا له بالتثبيت فانه الان يسال هينئر هن جي سوال جواب ٿئي ٿو ان ۾ آساني ٿئي تنهن لاء ثابت قدمي جي دعا ۽ استغفار جي دعا مڱو استغفار مڱو استغفار يعني ان جي گناهن جي معافي ٿئي تنهن لاء اها دعا مڱو. هي حديث ڪرو چوڻ گهري ٿي. ان حديث مٿي پنهنجو عمل ڪت آهي ڪت ناهي پر تنازع هميشه ٿئي ٿو. سمجهڻ وارا ۽ سمجهائڻ وارا انهي کي اهي روايت سامهين رکئي کپي. تڪرار ڪيئين ٿا جيڪو تڪرار اڀو ڪيئين ٿا اهي روايت سامهين رکئين. حڪم اچي ويو جو اڀي به دعا گهرو دعا گهرو نبي تي عمل ڪئين. هاڻي ٻيون روايتون ڀيريون اچنيون. ڪرو هٿ کڻڻا ڪه نه کڻڻا آکي مزا اچي ائين دعا گهرو نه الله قبول ڪندو. پاڻ هٿ جي ڪڏهن ڪير کڻي ٿو ته جائز ڪه ناجائز مقام تي ته هٿ تان ڪير کڻندو ته اهڙو ٿئي جو قبر واري وٽان مڱي پيو. اهي هتي عقيدو آهي ناهي جي قبر واري وٽان ڪير مڱي ٿو قبر واري لا الله وٽان مڱي ٿو اهي عقيدو آهي. سيده عائشه رضي الله تعالٰي عنها ام المومنين تنهن جي روايت آهي رات جو وقت هو آپ صلي الله عليه وسلم اچانڪ منهنجي بستري تان اٿيا پوء رات جي وقت مون کي اهڙو احساس ٿيو جي آپ صلي الله عليه وسلم ڪيڏانهن ويا نبي جو گهر ۽ جنت البقيع ٻوء ڀيرا آهن مان عائشه اٿيا ۽ ڏٺو ته آپ صلي الله عليه وسلم جنت البقيع ۾ اڀا آهن. قريب ويا ته ڏٺائون ته آپ صلي الله عليه وسلم جنت البقيع مقام آهي ان جو نالو اصل بقيع آهي پاڻ جنت البقيع چون ٿا اصل نالو بقيع الغرقد آهي بقيع ۾ اڀا آهن ۽ هٿ مٿي کڻي بيت الله جي طرف مواڙ ڪري دعا مڱي پيا. هاڻ نبي اتي هٿ کڻي دعا مڱي پئي، چير واندو نه هو، نه هتي ڪير جي هٿ کڻي دعا مڱي ٿو ته واندو آهي. اهو حديثون مڙئي ڦٽائي وجهو ڪتاب مان. اهو ڪتاب اڄ سڄا توڙي وجهو جنهن ۾ هي روايت لکي پئي جي نبي بقيع ۾ اڀي نه هٿ کڻي دعا مڱي آهي. اهو روايت سڄي ڦٽائي وجهو جنهن ۾ لکيو پيو آهي جي نبي حڪم ڏني جي هاڻي هن لاء ڪري استغفار ڪيو نه هي ڪيو نه حديث جي رڳي تاويل. ڪو تاويل ڪري ٿو ته چئي بدعتي رهيو، ڪو تاويل ڪري ٿو چئي فاسق رهيو، ڪو تاويل ڪري ٿو مشرڪ رهيو، نه پاڪي مزا اچي ائين حديثين کي واريون، هي کلواڙ آهي الله جي دين سين. فتوو آهي عرب جي وڏي مفتيء جو، اهو فتوو اڄ علماء ڪرام جي گروپ ۾ پڻ گردش ڪري پيو هلي پيو. عرب جي مفتيء کي پڇي ۾ آيو جي هڪڙو شخص دعا مڱي ٿو ميت کي دفن ڪرڻ کان پٺيا ۽ ٻيا آمين چين ٿا اي جائز ڪه ناجائز؟ مفتيء چين جائز هي. عرب جو مفتي چئي ٿو جائز هي. نه پان کي واندو هي. پان کي جي واندو هئي ته جنازو پڙهي ڀڄي وڃو اهو ڳالهه ايتري نه پوء ڪلا مسئلا اڀا ڪيون. ميت سي پان کي ڪهڙي وروڌي هي. ان جو حق آهي جي ان لاء دعا گهرو. نه پان دعا ان کي نٿا ڏيون نه ڏيڻ ڏيون ٿا هتي مسئلا اڀا ڪيون اي غلط هي. ها برابر ايترو آهي جي ائين هٿ کڙاء واندو ناهي هٿ نه کڙاء تائين واندو ناهي دعا گهرو پوء هٿ چهري تي مکڻا ڪه نه مکڻا ڦيرڻا ڪه نه ڦيرڻا اهي مسئلو آهي اموڪ روايت ۾ آهي جي ضعيف روايتون آهن نه اهل علم سلف صالحين انهن جو عمل آهي جي جنرلي دعا گهري ان چهري تي هٿ ملي ڇڏيندا هئا ڳالهه پوري ٿي وئي. ان ۾ ڪي وڙهي جو ته اچي نٿو. اها جو دعا ميت کي دفن ڪرڻ کان پٺيا تمام وڏو ملڪ ۾ ايشو بنائي ۾ اچي ٿو. ان جو حق آهي جنهن کي دعا گهرڻي وي ئي گهرين نه گهرڻي وي اتي مسئلا پيدا نه ڪيين مسئلا حل ڪيا کپين مسئلا اڀا نه ڪيا کپين. الله تعاليٰ ته حي ڪريم هي ان ڪير جي هٿ ان کي سامان اڀا ڪري هٿ کڙي نه سوال ڪري ٿو ته الله کي حيا اچي ٿي جي هن کي آئون خالي ڪيئن لوٽائيان الغرض اي مندو اتي ج پورو ڪيون ٿا ميت کي دفن ڪرڻ کان پٺيا اجتماعي دعا جائز هي تنهن پٺيا ماڻهو اچين ٿا وٺي لاء انهي کي ڪرو ڪرڻو هاڻي هي آيا ٻيا ويٺا آهن تر موڙو موڙو هٿ کڻي نه فاتحه پڙهين ٿا هي بدعت آهي. تري ڏينهن ته تعزيت آهي. پر ٽي ڏينهن پٺيان ڪير اچيندو ته ان کي لٺ کڻي وارينداسون ڪين. پر ٽي ڏينهن خاص تعزيت لاء ماڻهو گهرائڻا اني ڀت رڌڻا، اچو تقريرون ڪرڻيون، ڌيڳين چاڙهڻيون، ڪڪڙين جي ڪوڪڙي ڪوڪ اتي بنائڻي، شريعت جي اندر اي طعام بدعت آهي. تنهن جو ڪارڻ؟ ڪارڻ ته آپ صلي الله عليه وسلم نه بدر وارن جي ٽي ڏينهن اي زيارت ڪيون، نه احد وارن جي ٽي ڏينهن پٺيان ڪيون، ڪيترا صحابه ڪرام شهيد ٿيا، ڪيترا صحابه ڪرام پنڊ جي آپ موت تنهن جي ذريعي دنيا مان ويا، پر اتي اها رسم هئي نه، اها رسم پان وڌي آهي، جنهن جي ضرورت ڪيئن ناهي، سواء ان ضرورت جو هي آهي جي تقرير ڪندل کي پنج روپيا جوڙين ٿا، ان هي آياسون هڪڙو ٽڪ پر ٻاري ماني جوڙي تنهن سواء نه ميت کي فائدو آهي نه اسلام کي فائدو آهي، بلڪه ميت کي فائدو ته اهي آهي جي ان جا نيڪ اولاد ۽ ٻيا دعا گهرين. اهڙا ڪئي مسئلا ميت جي مندي ۾ اچين ٿا. الغرض ڪتاب و سنت جي مطابق پان کي زندگي گذارڻي کپي ۽ ڪوئي پڻ مسئلو انٽاڻي جي در پيش ٿي وڃي ڪوئي اهل علم اتي حاضر وين ۽ دليل جي ذريعي ڏسين اهو مسئلو سر آنکون مٿي واخر دعوانا الحمدلله رب العالمين.